أبزيز حلفك قرب أوان هاجر باكستان من قد أير كوم دمنا هند من قد أير وانا أكايد السراح نمقبار كوادا درولوز تصنحو قد محجي من قد أير إثيوبيا حده كبزبولت من قد أيرات أفريقيا نخونو زحجزة تولده جابر مريم من قد أير هندي كم وانا أكايد السراح كوينو كمرح سرحو دحر مجمارو اتزمرح زلو من قد أير هندي نخلهم ناي نفرت أبرت نايت من قد أير نايعص فارس مرمره ككايدو مخانم علا وغيرو من قد أير هندي أبزو سنة بتصحي زلو كابوكيت تايلاند ناب نيو دلهي هندي تبرر زنبرت نفاريت من قد أير هندي زحلف سمون هندبت بالراخة بمقناس ايو اب هندي كال اي زعابي من قد اير زخونا اير انديا اب زغير بأوانيو نتولده قبر مريم كم كاند وانا اكايد سراحة من قد اير جيرو شمت زهبو حجغا ات من قد اير ابل على كلهم بايلوتات نايت من قد اير نايعص فارس مرمرا كقبري وسين زلا اتي زحلفك قرب اوان زقاط مفصام دما اتنتا نفاريت زمرح زنبره بايلوت مرمرا مستقبرلو داغماي مرمرا عص فارس كقبرلو الله تباهلي توسينو تتفلاليا مع كان زينا هندي زرقحنو ابزلوا صبصبات كا اتنتا نفاريت زمرح زنبره بايلوت ماريوانا زبهال عص فارس وسيدو كخون يخيل يزبل صبصبات كزرقحه ترايانيان بجكا ناي اير انديا بايلوتاتون اير انديا مالت زتولد قبر مريم زمحدرو من قد اير زوننو كال اير انديا اكسبرس زبهال من قد اير ون بايلوتاتو ناي عص فارس مرمرا كغبرو لمخانو الا وخين الله اتاكا بوكيت تايلاند ناب نيو دلهي هند تمرح زنبرت ايرباس زعينتا نفاريت كابت بقاس اوشت وحدات دقايقيا هندبت بالراخة بتسعن حدا مترو بمقناسو 17 توقعسن سرحتنياتاتن قوسي لميوم نتفص امخ ابز اوان سمز هندي مس ايرباسن تكال دحنت اير فرنسان كوينم يمرمرو كم زلو افليطم اللو كلتا بايلوتات دما اتمرمرا كساب زازم كاب سرحم تاقيدم يركبو كم زفلت وانت ناي زمن قد اير زخونت نفاريت زحلف عامت سنه طب احمد اباد ناب لندن مبرار دحر مجمرا دحر حيده دقائق ودقه كلهم 240 حدا توقعستا امريز زنورو 10,000 سباتن هيوتم كسؤن كلو كابتا حدا قادما حدا تسافر يطرايو كساب حجب بخمي كم زيد حنا بزي فلت ملكع بهيوت زترافا بزيغا نصقمات نايت من قد اير نمفواس نتي من قد اير اثيوبيا او افريقيا زبلص من قد اير نخون لعل ابركتو زغبره تولد قبر مريم كم كاندي وانا اكايد سرح غيرو زمزازا ممحدار دونالد ترامب إيرتراويان زركبون بركت زبالو سدتنياتات ناب زي فلطون قدم حجون كيدوم من زي فلطو هاجرات يتقرز مهلاو تاقاليزو قاله كابتون تتقرزوم زلو إيرتراويان نابتن ممحدار دونالد ترامب سدتنياتات تقرزو كسدلن مسان سمع زقبره كم إيكواتوريال غيني كومدما ريبابليك مأكالاي أفريقيا يسدد مهلاو تاقاليزو درون ناب إيكواتوريال غيني زتتقرزه إيرتراو كم زلو زقلص كوينو كابو حالفون بزي حقاو من قدن أمريكا آتيهم تباهيلهم أب تحت قيد دحر مصنح ناب ريبابليك مأكالاي أفريقيا زتتقرزو إيرتراويان مهلاون تحبير الله إرترا نتقدم منستر إثيوبيا أبي أحمد بقانقة أوروميا غيرو نمرت إرترا بقانقة أوروما كمستتصوعة كومدما بزعبا لؤلاونة إرترا ملكيتو ذهبوا مجلسن بزعبا لؤلاو أفدق بحر زملكة دما بوغان إثيوبيا زوات زلو تدقاقم مجلس تاتنا ملكيتا بمن قده غازيت أحداث إرترا ጭንቀት ሰልፊ ፖተምኪን ይዓረጋሎ በዝበላ ርእስቲ ሰፊሕ ግብረ መልሲ ሂባ ኣብቲ ኤርትራ ዘርጊሓቶ ዘላ ግብረ መልሲ ኩነተ የእምሮ ናይ ዝብቕፀት ተስፋን ዘሎን ዘየሎን እረይ ቁፅር እናበለ ዝህውትትን ኣብ ዓዘቕቲ ሰጢሙ ዘዕለብጥን ዘሎ ስርዓት በልጽግና በዞም ዝስዕቡ ጉልሓት ምልክታት ብዝበለፀ ከቃላዕ ይኽእል ድሕሪ ምባል ነቲ ኣብይ ኣሕመድ ዝገበሮ ቃለ ምሕተት ህውተታ ኢላ ክትገልጾን ከላ ናብቲ ዝበዝሑ ኢትዮጵያውያን ተንተንቲ ዝህውትትሉ ንሓፂር ዝጠመተን ናይ ርሑቕ ሓደጋ ዘይርእን ስትራቴጂ ኣቲና ግዜና ክነጥፍ ኣይደልን ክትብልን ከላ እቲ ቃለ መጠይቅ ግን ብቐንዱ ብፍላይ ኣብ መንጎ ብሄራት ኣምሓራን ትግራይን ብሄራዊ ምትፍናን ክፈጥር ዝህቅን ከምኡውን ምክፍፋል ፈጢሩ ንህዝቢ ኦሮሞ ክኽስብ ዝፍትን ተንኮል ዝተሓንገጠ ነይሩ ኢላላ እቲ ንኤርትራ ብዝምልከት ብማዕካና ዜና ብሰበ ስልጣን ኢትዮጵያ ብመራሕቲ ሰልፊ ብልጽግናን ዝተነዝሐ ስኑዕ ትረኻታት ድማ ኣብ ፈጠራዊ ዓጀውጀውን ጽውጽያዊ ድሌትን ዝተሰረተ ኮይኑ ምስቲ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ታሪኻዊ ሓቅታትን ፍጻመታትን ፍጹም ዘይቃደ ኢላ قصيلا إرتراب قبر ملسا بزقوم نقطة حموش تنت بتادما قدماي مرحت سلف بالسجنة
ስኑዕ ታሪኽን ቋንቋውን ምምሳልን ብምጥቃም ኣብ ማዕከናት ዜናኦም ኣብ ዘይተረጋገፀ ቋንቋውን ምምሳል ንኣብነት ከም ባሮንቱ መስቦራና እምባሶይራ ወዘተ ተመርኪሶም ኦሮሞ ማእከላይ ዘመን ንኤርትራ ሒዞማ ነይሮም ዝብል ስኑዕ ትረኻታት ይነዝሑ ኣለዉ ኢላ ካልኣይ ድማ ክሕደት ልኡላውነት ኤርትራን ሕቶ ባሕርን ይድሕር ምባል ቀዳይ ሚኒስትር ኢትዮጵያ ብዛዕባ ናጽነት ኤርትራ ወግዓዊ ሰነድ ኣይረኸብኩን ብምባል ልኡላውነት ኤርትራ ይኽሕት ከም ዘሎን ንኤርትራ ይተኻትኻ ከም ዘሎን ክትገልጽ እንከላ ኣብ ቀይሕ ባሕርን ደሴታት ዳህልኸን ዘይሕጋዊ ናይ ዋንነት ወይ ሓይሊ ባሕሪ ሕቶታት የልዕል ከም ዘሎን እውን ከሲሳላ ሳልሳይ ምጥሓስ ኣህጉራዊ ሕጊ ብምባል እቲ ሕጂ ብወገን ኢትዮጵያ ዝቐርብ ዘሎ ጎስጓሳት ነቲ ኣብ 2018 ዝተኸተመ ናይ ሰላም ስምምዕ ንኣህጉራዊ ሕጊ ከምኡ ድማ ነብይን ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ዝጸባእ እዩ ድሕሪ ምባል ኣብ ራብዓይ ነጥቢ ንውሽጣዊ ጸገማት ንምሽፋን ዝግበር ዞባዊ ምዝራግ ክትብል እውን ነቲ ስርዓት ብልጽግና ኣብ ውሽጢ ሃገሩ ንዘሎ ብሄራዊ ምትፍናን ንምሽፋን ኩናት ክእውጅ ዝደሊ ዘሎ ኢላ ኣብ መወዳእታ ከዓ ታሪኻዊ መርገፂ ኤርትራ ብምባል ኣብ ዘቕረበቶ ነጥቢ ኤርትራን ኢትዮጵያ ናይ ምዝራግ ትልሚ ከም ዘይብላ እኳ ደኣ ካብ 80ታት ጀሚራ ከምኡውን ንግንባር ሓርነት ኦሮሞ ኣብ ዝደገፈትሉ እዋን ዝነበራ ዝምድና ኣብ መትከል ሓርነትን ገዛእታዊ ሓድነትን ኢትዮጵያ ዝተመስረተ ምንባሩ ብምጥቃስ ነቲ ኣብይ ኣሕመድ ገይርዎ ዘሎ ቃለ ምሕተት ከምኡ ድማ ኣብዚ ሰሙን ብተደጋጋሚ ብማዕከናት ኢትዮጵያ ዝወፅእ ዘሎ ንኤርትራ ዘመልከተ መግለፂታት ግብረ መልሲ ሂባ ትርከብ فرنسا ኣብ ልዕሊ ኣብ ማእከላይ ሪፐብሊክ ኣፍሪቃ ዝርከብ ኣምባሳደራ ዲሲፕሊናዊ መርመራት ጀሚራ ምህላዋ ተገሊጹ እቲ ሓደ ካብ ላዕለዎት ዲፕሎማስኛታት እቲ ሃገር ዝኾነ ኣብዚ እዋን እዚ ከም ኣምባሳደር ኣብ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃ ዘገልግል ዘሎ ብሩኖ ፎቸር ኣብ ልዕሊኡ ዲሲፕሊናዊ መርመራት ጀሚሩ ዘሎ ካብ ወርሒ ጥሪ 2024 ጀሚሩ ናብቲ ኣብቲ ኤምባሲ ዝርከብ ንሱ ዝነብረሉ ቦታ ልዕሊ 30 ዝበፅሓ ደቂ ኣንስትዮ ኣምፂኡ መስገሊአን ጾታዊ ርክብ ክፍጽም ከም ጸንሐ ክሲ ቀሪቡሉ ብምህላው እዩ ኣብ ሓንቲ ናይ ፈረንሳ ማዕከን ወፂ ኣብ ዘሎ ሓበሬታ ድማ እዘን 30 ዝበፅሓ ደቂ ኣንስትዮ ናብቲ መንበሪ ቤቱ ከመላለሳ ከም ጸንሐን ገሊአን ድማ የሓድራ ከም ዝነበራን እዚ ከዓ ጸጥታዊ ስግኣታት ከም ዘልዓለ ገሊጻ ዘላ እዚ ወዲ 65 ዓመት ኣምባሳደር ካብ 2023 ጀሚሩ ከም ኣምባሳደር ፈረንሳ ኣብ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃ ኮይኑ ከገልግል ዝጸንሐ ዲሲፕሊናዊ ጉዳይ ናይዚ ኣምባሳደር ከዓ ሰፊሕ ሸፈነ ማዕከናት ዝረክብ ዘሎ ኣብዚ እዋን ፈረንሳን ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃን ሓርፊፉ ዝጸንሐ ዝምድንአን ናብ ንቡር ንምምላስ መቀራብ ይገብራ ኣብ ዘለዋሉ ምዃኑ እዩ ዝግለጽ በዚ ጉዳይ ከዓ ኣብዚ እዋን ሚኒስትር ወጻኢ ጉዳያት ፈረንሳ ኣብ ልዕሊ እቲ ኣምባሳደር ዕላዊ ምርመራ ጀሚሩ ዘሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም